باكتشي سيزر بالي كسل هر سال غيا أيامي معصومين قبر كوني زيارة لوين بجو دبيك ما تنجو عزيزاني محترم كن برادراني عزيز أموسترين مؤمنين كن كقلبي عيد بجان ضرورت مت يعني ني بدوني لسرجال فو إمام كاظم عليه الصلاة والسلام يحبس كسلبي مت أجر سوتشيلا نيورو أنسنايا أيامي معصومين زيارات بي كون لا استطاعت مسونا كون لما يهنا أنا سوسر درون كونين يد بي نعي شيء ده بسمت كنا ده غريب كنا سكتان توك نعينا توك فنا تصخنا تصخين يونو تصفو نعيا أيامي معصومين قبر زيارات بيات بكذا لما يهنا كتينو استطاعت منا أنا كتير درون كونين يد بي نعي ده صالح إن ميت بك كفونو قبر كوني زيارات بيوس دون ده بعمل إن ميت بي علماء كوني قبر كونين كي غويا دون زيارات بهنا نعي زيارات بسمنا تصخنا تصخين